السلام علیکم، میں رفیق بلوچ، تساں میکوں ڄاݨدے ہو۔ میݙے نال ہک ݙو دوست رابطہ کیتی پئے ہن، آکھسی یار اساں ڳئے ہیں کھجیاں دے کم تے مزدوری کرݨ۔ اتھائیں سعودی عرب دے وچ اے سال دے وچ ہک سیزن لڳدا رہ ویندے اتھاں کھجیاں دا، جیڑھے پاکستان والے جوان وی تہاکوں پتہ کائے نی۔ اے ہک ٻہوں ٹھیک ٹھاک روزگار ہے۔ کجھ دوستیں تے اے کم کیتے، پاکستان وچوں وزٹیں تے آئے ہن، اتھاں وزٹ تے او صرف اور صرف آئے ہی ایں سیزن کماوݨ ہن کہ کھجیاں دا اساں کم کریسوں، سیزن لیسوں، ساݙا کوئی 8، 10 ہزار بݨ ویسی، 7، 8 ہزار ݙیندن، زیادہ تر 8 ہزار کنے رکھ، 10 ہزار، 6 ہزار، 7 ہزار، پچھے جتنا کم تھوڑا ہوندے، جیڑھا چھوٹا مزرعہ ہوندے، اوندے وچ پچھے مزدوری تھوڑی ݙیندن۔ تے کتھائیں پچھے 10 کنے رکھ 12 ہزار وی مزدوری ݙیندن، کم زیادہ ہوندے، دیر تک چلدا رہ ویندے، مزرعہ وݙا ہوندے، جیویں جتنا وݙا کم ہوسی اتنا زیادہ مزدوری ہوسی۔ لیکن میکوں او شودے شکوہ کریندے پئے انہیں کہ یار ساݙے پیسے کھا ڳئے، اساں مزدوری کیتے، اساں انہیں دے آکھݨے تے سویرے ملاں دے بانگ کنے پہلے پہلے اٹھدے ہاسے، تے شام کوں جیڑھے ویلے پکھیاں آ ویندے ہن کھجیاں تے، ولا اساں کھجیاں چھوڑ کے ویندے ہاسے۔ کھجیاں تے کم کرݨ والے دوست ڄاݨدے ہن کہ کتنا مشکل کم ہے۔ سارا ݙینہہ کھجی دے نال اتیں لڑکیا رہ ویندا، گرمی سردی دا پتہ کوئی نہیں، کھاوݨ پیوݨ دا پتہ کوئی نہیں، سمݨ اٹھݨ دا پتہ کوئی نہیں، یعنی کہ ہک ٹھیک ٹھاک مشقت والا کم ہے، سخت کم ہے کھجیاں دا۔ لیکن آکھسی یار ساݙے پیسے کھا ڳئے مزدوری دے۔ تے میں ہݨ انہیں ٹھیکیداریں کنے، انہیں مدیریں کنے پچھݨ چاہنداں، تہاکوں نفع نقصان تاں پہلے تہاݙے سامݨے ہوندے۔ اگر تہاکوں آ ویندے نفع، تساں پاکستان دے وچ مربع مربع زمینیں دا گھندے ہو، خوش تھی کے نعرے مریندے ہو، نویں نویں تساں ونڄ کے فارچونراں کڈھویندے ہو، نویں نویں ونڄ کے جی ایل آئی گھندے ہو پاکستان دے وچ۔ اگر تہاکوں گھاٹا آ ڳیا تاں موت پوندے، ویچو اوہے مربعے جیڑھے گھدی پئے ہو پہلے دے، جیڑھے زمین رقبے ہن، ویچو، مزدوریں دے پیسے ݙیو۔ کیوں نہیں ݙیندے تساں مزدوریں دے پیسے؟ تے اہم ڳالھ اے، جیڑھے تہاݙے مدیر ہن پاکستانی، اے جے خاص کر میں پاکستانی کوں آہدا پیاں، جیڑھے تہاݙے مدیر ہن پاکستانی، اتھاں میکوں پتہ ہے اتھاں کشا نہیں کر سڳدے اساں مزدور لوک، لیکن پاکستان دے وچ انہیں کوں اتھاؤ کنے پکڑو، کیونکہ تہاݙے حق حلال دی مزدوری ہے، تہاݙے محنت دے پیسے ہن۔ جے جوان دے پتر وے، 1 روپیہ کہیں کوں نہ کھاوݨ ݙیو، 1 روپیہ وی۔ نص ریال جو ہووے نا، او وی اپݨا انہیں کنے وصول کرو، اور گردن کنے پکڑ کے وصول کرو، ول ڳالھ بݨدے۔ اوویں اے جوان مربعے مربعے اتھاں گھندے ہن، اتھاں ونڄ کے اے جوان کھل کے ایویں ٻاہندے ہن ہماچیں دے اتے، جیویں سود انہیں دے پیو دا ہووے۔ جے آ ڳئے گھاٹا تاں ہݨ مزدوریں کوں بھڄیندے کھڑن، مزریں کنے نکلو تے ساݙے کنے پیسے کائے نہیں، اساں شرطہ منگویندے، اساں اے تساں مکالا منہ تے ملواؤ اپݨے دے۔